Ev bername bernamek komîdî ye. Yanî bi xweşiyê û keniyê. Xweşa bernamê min ez ê bê layen im. Bira em bê layen nînîn. Bes tiştekî dî jî xweşê hey. Ez êkemîn kes im min bernamek wesa danaye. Aho fûl teqlîd e. Belê ba her axiftina ku ez bêjim divêt rastî bitin. Lewa ez dibêjim. Bername çi girêdan ge rastiyê nîne û hemîş xeyala min e. Yanî direv. Ji ber hende rûdanê di navaroka bernameyê de dibît bu hemî jiya dirist nebite bername. Yanî biçikê xwe binivînin. Eger tu jî bibînî tu ê şermîn bî, vîdeoyê bigire û rabe ve. Tu rabûyî? Gelekî tu ê şermîn bî vîdeoyê bigire û rabe. Da sibehê ji dilê te ji me nemînit. Yani tu berê xwe nade? Dihêm xêr hatin. Silav gelê hevala em hatine xelekek anî ji bername sehbet ew jî xeleka neh e. Bes ev xeleke ne wekî xelekên din yani. Ev xelek hende babetê tê de ihtimal e bûyê bin 16 salî de çi nabe berê xwe bidenê an xelet babetî bigehin. Vija ez bêrê dibêjim eger tu bin 16 salî de bî rabe berê xwe nede vê xelekê da sibahî nebêjin Nesîm zanî em aile berê xwe deyne. Ne Nesîm te li vêrê zêde kir rastî pêdivî nebû tu bêjî şerm e bername. Ev em got û ev bername neyê zarok e esen da sibahî bêjin bu zarok çi nabe berê xwe bidene van tişta an van tişta. Destpêkê me got û me ya xwe ser xwe rake. Çende gelek tişt hene wexta em bêjine bira me hinda mewqia de bêjine bin 18 salî de berê xwe nedene her berê xwe didene. Bes ev me ya xwe ser xwe rakir û me got bin 16 salî de berê xwe nede. Her wesa min ji bîr kir bêjim ku di vê xelekê de sponserê me Ardaş Production e. Cemaet ne çiku pare din bes bar bikin şûlan gelekî cana qesdana bikin. İnşallah di şûlê gelekî can dilê we bitin. Stafê wana kelûpelên wan ê wêne girtinê îcar di boyê dawata û reklama da karekê gelek gelekî canê dikin. Piştrast bin tiştekî gelek mîl de wana bînin. Em dest helqê bikin û berê xwe bidêne êkemîn babet. Min bi dest pîrozbayiya xelkê zaxo bikim ku pira xanî vebûy. Her çende di sê hefteyek ve texîr bû ser mewidê wana bes pa di sê hefteyek xelet nîne çend salek ka. Bes pa çi keysa wana hat man hingê bû ba qadiye û mehkema û dadgeha û nizam muhamî rabûn. Çi lê hat paş? Piştî tomarkirina skalê ji aliyê du parêzeran li ser her pênc aliyên bûyîne sedema xirabûna piraxanê. Pitir ji salekê ev keyse berdewam bû, niha Dadgeha Zaxo biryara bêgunehî ya her pênc aliyan da. Dadgehê da çi me heqê pisyarê nebî ke em sifet muxbir bîn tê de bes mudeîl am heqê wî heye sehkite vê dawê û temîz bêt kirinê belku biçin nik sê hakimê dîl dihûkê belku înşallah emelek ew çêkin derkevit evê tenê gihene sizayê xwe. Ez pê Hesan Tezanî nehatin tawanbarkirinê û her şêwekî Tezanî ji dadgehê jî qurtal bûn. Ev e jê heye. Ew çende vije li ser hakimî dimînitin. Ka hakimî çawa ev tişte awadî kire? Ez nizanim. Çi? Her pênc layan bêguneh derketin. Ev hedra malî û 10 milyon dolar xisaretî û ev texîr bûne û ev ziyane bi xelkî ketî sebeb kî ye? Hege her pênc layan bêguneh derketin, mehne sebeb her hîn bi xwe ne. Hemû xwe siza dan û rabine ve. Bes ne îhtîmala derkevitin dadgeh ya geleka dilnazik e wekî dibêjin dadgeha me hes naketin kes hema zî bi zî hema dibêjin qadiyek dî bitin hema rabin hukm ken û sizayekî dane ser ev sala me ne. دزینی دایبی و شیری مناڵ لەلایەن پیاوێکەوە بۆ منداڵەکانی لە چەند دوکانێکی قەزای کفری، ئەو پیاوەی خستە نێو ئەم گرتۆخانەیە و دادگاش سزای یانزە ساڵ زیندانیکردنی بەسەر ئەو پیاوەدا سپاند. 300 هەزار ڕاتبمە لە دوو مانگ جارێک ئەسێنم ئیجارم 150 هەزار ئیجارە دەمەوە. واللهی لە نەبوونی ئەم شتەمە کردیە لە نەبوونە نەم گەرەک مناڵەکەم دەست درێژ شتێ خراپ بکەنەوە هەستیام ئەم شتەمە کرد لە نەبوونیەوە داوای لە حکومەتەکەم لە حیاتی لە چتۆ ئەمە نەکردیە لە تاریخمە فکرەوە شوێنێ ئەم شتە بکەم بەس ئەی هەر ئەڕێم و مەڵ مناڵ شیری گەرەکە حەفادەی گەرەکە ئیمکانێتم نەوی بسێنم. بەگوێرەی بەڵگەکان، ئەو دوکان و شوێنەی دزی لێکردووە، کەلوپەلی گرانبەهاشیان تێدابووە، بەڵام ئەو تەنیا دایبی و شیری بردووە بۆ منداڵەکانی، خاوەنی چوار منداڵیشە. مووچەی مانگانەکەی 300 هەزار دینار بوو، بەڵام بەهۆی سیستەمی پاشەکەوتکردنی مووچەی مانگانەی بۆ 163 هەزار کەم کرایەوە و لەو بڕەیش مانگانە دەبێت 150 هەزار دینار کرێی خانووی پێ بدات. دادوەر بە مادەی 443 سزادانی عێراقی کە تایبەتە بە دۆسێی دزیکردن، یانزە ساڵ زیندانی بەسەردا سەپاندووە، هەرچەندە خاوەنی ئەو دوکانانەی کە دزی لێکردوون لێی خۆشبوون. ها والله ما دادگاه باشە هەیە یعنی خلاص سزای بکەت نەبێ بگاتە حەقی خو یاسا سەروەرە وەنە ئەس دنوکە کۆمنتا خو سەر وێ راپۆرتێ دەم وەک مت راپۆرتێ دا دیتی ئەس نزانم کە تاوانەکە دی هەبوو ئان ئەس نزانم یعنی ئەس نزانم دە چ کۆمنتەکە کۆمیدی ڕەخنەکە کۆمیدی سەر وی بابەتی دەم چکە ڕاستی جی جهێ دل ئێشانێ ئەس نزانم کی چ شکایەت لێکی لێ گوتی وەرە بابا وەڵا وی شیر و حەفازای دزین دا عیالێ خوش برسا دا خلاص کاتون و نەمرن برسا دا نەمرن ئەو عیالێ ئەب خو مەسئولیەتە حکومەتە مە کو وی شیر و حەفازای بو دابین بکەتن. چونکە قانی نامەدا ئەنکو یاسا مەدا النفط مقابل الغذاء ئەنکو ئەو نەفتاتێ تەفرتن مقابل وی دێ زادی دەنەمە بەس هەکە شیری تو نەدەێ تو نەفتە ژی نەدەێ تو ڕاتبی وی ژی نەدەێ پۆدیشکی وینتن بەرە 13 هزار خانیەکێ پڕێڤە ببە 163 هزار گیرە 150 هزار بۆ کریا خانینە وشنی کە 13 هزار وەرە ماڵی و عیالی ئەویکە سەر حەفەزە 11 ساڵ ندا پاقش کردن. Ez daxwazê ji wê dadgehê dikem wekî ev ev belênder û û wekî berpirsê piraxanî hemî bêlayen kirîn berê xwe bide vî babetî ve belkî tu wî jî bêlayen bikey. Çunku wextekî gotiyê bax ve dê dirînin. Bes nike bax ve heta tu dirîn. Tamam em diçinet babetê xwe serekî yê vê xelekê ew jî tenduristiye û saxlemiye. Tenduristiya min hizan ez ê çendê zeîf im gelek bijin ez dibûne çiya cismî. Çima cemî de min pê çi nabim ben sar xezalî rastî. Bes ba nizam yani gelek genc me min ez dibînim yani zeîf in wekî min. Bû bike çi temrîn nînin mesela mirov mal biketin hende rahenana çekê wesa. First, there was the shake weight, which utilized a piston-like motion to build and tone muscle. Now, get ready for the next fitness revolution. You will build strength. You will get ripped with the most groundbreaking workout tool on the planet, the Tug Toner. The Tug Toner uses dynamic resistance technology to work your biceps, triceps, pecs, delts, quads, lats, and glutes. And the Tug Toner's unique design allows you to work every angle of every muscle to complete exhaustion. The Tug Toner is versatile enough to let you work out anywhere, at home, in the car, even at the office. Order the Tug Toner for only $39.95 and get a second Tug Toner absolutely free, so you can work out with a friend. The Tug Toner. Na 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 rast. Ev temrîna hene anku ev rahenana hene gencime pêdivî pê çendê nîne. Çunku hindiya fîpsayî te hevitin. Kes me netoyê temrînê naraketin. Taban ev fîpsayî te jî çekiriye plus 18 bes pa her bin 18 jî çim berê xwe dene. Ew ê. Ya duwê jî mezintirîn nimûne ku me pêdivî pê nîne. Pêşa îd zêl def me nîne çunku karê me hemî xomalî ye. Parêzgeha Dok jî ya bê ber nebûye ji hebûna haletên nexweşiya îdzê. Li sala 2016 jî li Duhok du halet hatine tomarkirin û ta niha jî hîç kesek nemiriye. Dîtkirin ji kiryarê seksî bi taybetî ji derveyê çarçoyê hevjîniyê de yan ku karînana kondoma bi rêkeka ya dirist. Çi? Îd hatiye Duhokê de jî? Çirken cemaet piş me re heta îd hatiye Duhokê zanî îd mişkîleke geleka mezin e yanî. Çareseriya wê gelek caran hate kirin jî û ev carê tête kirin jî gelek kêm in û gelek ev zehmet e. Bezeqekê belkî hey çareser diket wê êşê. Îd defî çi ye? Penceşêr defî çi ye? Şelel defî çi ye? Azifê sazê ye, hozanvan e. Qelewa zeîf ketin. Em pêdiviyekî ne wekî Mala Elî Kelek. Ezim ezim Mala Elî ez ê şer çareser kem. dikin. Werine defnin çareseriyê zarbat we werkim. Şiyarê min bê sênorin jînekim bawer kin. Bo nimûne maçek kerî dê te keyfxweş ket. Benzînê jî tu vexwî dê te tîw tîw bet. Navtenga xwe tu zeîf bike bi xwarina kêmî sêr û ji bîr nekey mîzê. Cemaet derfetê bidene min ez bes tiştekî Kurd şirove bikim. Ew jî ku deker ez bijim mala elîkerek ne ku ez wekî dubî dano mala wek ew bêşta xwe mala û ketiye ser devê me mala çunku ew xwe ne mala ye. û ne mamostayekî ayînî ye ne bi axiftina min û ne bi axiftina te bi axiftina mamostayê ayînî û zanayê ayîniyê me yê herêmê. لە ئەوقافم پرسی بە هیچ شێوازێک ڕۆژێک لە ڕۆژان ئیمام و خەتیب نەبووە تا فەسڵ کرێ لە ئیتیحادی عولەمام پرسی ڕۆژێک لە ڕۆژان ئیمام و خەتیب نەبووە بەڕاستی لە کۆلێجی شەریعەکانم پرسی ڕۆژێک لە ڕۆژان لەوێ دەوامی نەکرد تا تەڵەب خەریجی کۆلێجی شەریعە بێ لە مەعهەد خەتابەکانم پرسی بە هیچ شێوازێک لەوێ نەبووە بە هیچ شێوازێک ڕۆژێ لە ڕۆژان مامۆسایەکی ئاینی نەبووە و لە حوجرەکانی تەواوی کوردستانم پرسی لە هیچ حوجرەیەک خوێندنی نەکردووە کە تا مامۆسای ئاینی بێ کەواتە مەمنوعە لە ڕووی شەرعەوە لە ڕووی قانونەوە کەسێک یەعنی بەرگ و پۆشاکێ بکاتە بەری هی خۆی نەبێ ئەم پیاوەش ئەوەندەی مێزگردی کردووە هەمووی دۆڕانی بەسەرا هاتووە هەمووی شکاوەتەوە بەسەر ئێمە بۆیە لێرە ئیعلانی ئەکەم ئەم پیاوە مامۆسای ئاینی نییە بەی شێواز لای تۆ چییە؟ مامۆسای ئاینی نییە لای من برایەکی شیرین و عەزیز و خۆشەویستە. بەس ئیشکال نینە مامۆستا بت مامۆستا نەبت مەڵا بت مەڵا نەبتن. مەڵا عەلی کەلەک ئیدزێ چارەسەر کرد هین زانن چەند ئیعجازەکە عیلمیە و داهێنانەکە مەزنە. لە هەمووی گرنگتر و مهمتر کە نەفەرێک هات سوپاس بۆ خوای ئایدزی هەبوو بە خۆی شایەدن دکتۆرە بەڕێزانش ی وەزای تەندروستی شایەدن بە چاوی خۆتان نووسرابوو نەخۆشی HIV positive ئەوە باشە. پاش دوو مانگیش کە فەحسی ئەوە ئەی کردەوە بە برا. negative بە خۆیان شاهدن ئەگەر شتەکەی نەشارنەوە. گەریا ڤاڵا بەر هەرنە page ی وی دا و بەر خو بدەنە هەڤی ڤیدیۆیت وی هەندی بابەتە گرێدای ئیدزێ ڤە دبینی بەس ناڤێ ڤایروسی زانت کو ناڤی HIV یە و زانت بێژت negative وان هەردوو پەیڤا بتنە زانت نازانت کە ڤە چ جورە ڤایروسە چارەسەریەوی چاوە تێتە کرن محاربەی چاوە تێتە کرن ئەڤ چێت هەنێ پێزانین دەفی نە zero نە negative بن zero ی داجی بەس پا یا شەرت ئەوە نکە نمونە هەنە مەسەلەن کەسێک بێشتن ئەزێ چارەسەر بووین. سەکی لەوانە چارەسەری ئایدزیا بۆ بەڵێ نەخۆش. بەڵێ بەڵێ ئایدز سەرەتان ئایدز سێ ئایدز و دوو سەرەتان سێ ئایدز و دوو سەرەتان سێ ئایدز و دوو سەرەتان. سێ ئایدز و دوو سەرەتان. شلو عمل نینن بەس ئیدز و سەرەتان تێنەتە چ شلو عملت ئیدز و سەرەتان نینن بەس تێنەتە هەڵبەت جارێک ئیدز بهێتە بەس خەڵە دەشولەتە ئاخ بتن ئەو کێ تو چادر حتی سێ جار ئایدز دەفێ هاتیەتە سێ ئایدز و دوو سەرەتان عرفاتت عیدێنە تل بنداوێ وەرنێ باب وەرنێ سێ ئیدز و دوو سەرەتان وەرنێ نیزیکە خۆ نیزیکە تل کی بەی بابێ من پشکنینی یەکەمی بۆ ئایدز کە پێی دەڵێن ELISA ئەو پشکنینەی کە کراوە ELISA یە ELISA داناندرێ بە دەستنیشانکردن بۆ نەخۆشی ئەیدز قۆناغی یەکەمە. تۆ ئایدزی هەیە یان نا؟ ئەوە ئەیدزی نییە بەو بەو فەحسەیە. دکتۆر گیان بینە ئینگلیزی با بخوێنمەوە. باشە. بینە با بخوێنمەوە. کە بدەێ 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 داپ ئینگلیزی بخینت خۆ لە تۆ چ زانی کە بدەێ داپ ئینگلیزی بخینی کە نویسە HIV ئان نە negative کە بەس دەێ نکە بەس مەبگەینە حەلەکێ ئەڤە ئەف کەسە چارەسەر کردی فعلا ئیدز هەبوو ئان نەبوو. ئەم چارەسەر کردووە. تازە ئایدزەکە نەهات قوربان. بە وەرەقەکانی خۆ تازە ڕۆی تازە نەیاندیت بە خۆت شایەد بووی. من نەیگوت ئایدزم هەبوو چاک بووە. بەس ئەم پێی وت کاکە تۆ ئایدزت کورە با نەبووە. قورب نازانی بەخوای دکتۆر. دوو دکتۆر ئەڵێ ئایدز نییە کە تۆ ئەتەوێ بە زۆر هەر بیکەی بە ئایدز. وەڵاهی درۆ ناکەم قوربان. دوو لە تۆ کەس بووە وەڵاهی درۆ ناکەم. بەخوا درو ناکەم گەلەک بەرپرسێت مە گەلەک تاجرێت مە دهن و چەند بەس پونسەریۆ کچکەکێکیان وا هەبوو مش باکور هاتیە ش ڕۆژئاڤا هاتیە ش ڕۆژهەلات هاتیە دبوو کلیپێکێ بدەفتەرا ما دەفتەرا دیدەنێ. و بسەدان گەنجت مەیل ویرت پڕۆژە ما پڕۆژەیەت هەن کەس دەعمان ناکەت نە کەس بتە سپۆنسەر هان یعنی مەسەلە وەکی ڤی بەرنامەی چێ برا برا بە من گرێ دو مەسەلە من نەوێت بێشتم پە بەخوا ئیدز نەهاتیە نزا چێژی بژم بەخوا پارە نەهاتینە یعنی گرێدانە هەی براش بابەتی نەدەرکەتی بلا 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 تمام تمام ئێ مەڵا عەلی نکە تمام ئەم متفق بووین کو ئەیڤانا هەموو ئیدز نەبوو حتا تو چارەسەر کەی. Thank you. hunerî. Bes pa tu zanî êşa teşxîs ke heta tu bizanî ku evî çi êş heye. Manî ez çawa zanim evî çi êş heye ke ez fehsekî bo nekim. Meselen eşi'ey tu zanî eşi'ey bixînî tu bizanî evî çi êşa hey da tu şey çareseriyayî bikey. ئەشعە بەێ زۆر جوانە ئەشعە قوربان زانی بخوێنیەوە؟ بەڵێ قوربان کامیرەکەی بینن. ئەشعەی چی ئەوە؟ ئەوە فەعسی سێ ناوی پێ میفراس بەس سەبر هەبی قوربان جێ ڕاگرن خوای گەورە فێری کردیم وعلم الإنسان ما لم يعلم قوربان ئەوە سێ ناوی هەیە ئیشاعی میفراس ڕەنین مغناطیسی سیدسکان چیە؟ ئیشاعی میفراس ڕەنین مغناطیسی سیدسکان ڕاستە قسەم یا غەڵەتە؟ نەخێر مامۆستا سیتی سکان و میفراس حەلەزۆنی هەردووکی یەکن عەفوم دەکەی داوای لێبوردن خزي ما توصل هذه باي مهم شاردنينا كبزون دكابا تشاشعة بس مهم او تبزوني بخيني يعني مرة بزون بخيني نهجة بزون كابا تشجورا اشعة مامۆستا گیان بەرەو چا- بدەم لۆ چاکەم بە قوربان. بالعكس كان بالعكس كان نوصى ابا وصلني له ولا تهني نوصى زيش طب انا حاسيين ئەشعەکەی بینی و گوت هەرچەندە داوای لێبوردنی لێ دەکەم پێم گوت سەراوگێرا و ئەسڵا گرتنی ئەشعەکەی بە مەقلوبی بوو وەکو دەرێن بە غەڵەتی بوو. بقولت بالعكس كي حتى ما حاسيين ما ضبط نيكا كو بخينه بخينه كو چ لهتن ئەو ئەو ئەوە ئەو نەفەرە وەڕەم لەسەری هەیە ئەگەر دکتۆر دەرێ مامۆستا ڕاست ناکەی بڵێ بەس مامۆستا خۆ هێشتا سەیر ڕاست دەکەم یان درۆیە؟ نا ڕاست ناکەی. ڕاست ناکەم؟ نا ڕاست ناکەی. کێ دکتۆرە لێرە؟ نا نا ڕاست. دکتۆر سەیر کە. راست ناکەی چه احترام خو بگیره به مالا علی کلکه چون نزانتن که دکتورێکی چه زانی دکتورێکی بینە بەس پۆر بدن کاری دا برا بزانتن که شول عملیاتی هم تیشک بن او که اشعه فەرموو. دکتۆر سالار تەحسین چیچۆمە دکتۆرام هەیە بۆرد لە جیراحەی دەماغ و فەقەرات و ئەویشە ئیشی منە شەخسی و ئەشعەکان ئەشعەیەک وابزانم دکتۆر ڕێدار دایتێ مامۆستا توانێ ئەشعەیەشمان لۆ بخینەوە. خلاص انا دكتورك هات بسبورة شول وعملتي ابانا ما حجاب نامون كودي بوبخينه. بەڵێ قوربان ئەوە جەڵتە لێی داوە. دکتۆر ڕاستە یان درۆیە؟ قسە بکە قسە بکە نا قسە بکە ڕاستە یان درۆیە؟ نەخێر ڕاست نییە. قوربان کێ دکتۆرە لێرە؟ کی دکتۆرە لێرە؟ باوشخوا عەبۆی گازشینینە چاوێ من. هاتی دکتۆرت بشە دە شول عملت من دکتۆرا هەیە. یعنی شهادات بارما دکتۆرا ڤی شولی هەیە. کە بۆ ئەشعەکە دی بخینە بابا ئەو چنە احتمال ئەو دکتۆرە نازانی بدەم کا بە چ ئێشە. ئەوە ئێستا لە لای تو چیە مامۆستا؟ وەڕەمی سەرە. وەڕەمە مامۆستا. تەواو ڕاستە بە سەڵاوەتی ئێستا پێغەمبەری. یەک دەقە. اللهم صل علی سیدنا ڕاوەستا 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 زانی چی ئەڵێ؟ یەک دەقە مامۆستا. ڕاست ڕاستت گوت. وەرەمە وەرەمە وەرەمە. خوا خێر بنووسی. خلاص قوربان جێتان لێ بوو ڕاستگۆی مامۆستا. اللهم صل علی محمد. ئەوە تەبعەن ئەوە زانیم لە فەحسی. مامۆستا ئەوە هەر کەسێک دەتوانی بیخینتەوە لەبەرئەوەی زۆر وازح تا و ڕاستگۆ دیارە. بی خوا ڕەحمەتی خوا لێ بی کە ڕاستگۆ بووی. ئەوە کەواتە من زانیم. بە تۆ گوێ بگرە مامۆستا ماڵە ئاوا بێت گوێ بگرە. مامۆستا ئەوە وەڕەمی مێشک نییە داوای لێبوردن دەکەم وەڕەمی چاوە. داوای لێبوردن دەکەم. داوای لێبوردن دەکەم مامۆستا. گەلەک حیجاتن ها هەمووی بەس خەلەتیات کارن ما فەرقا چاوی مشکی چیە ما بەردوی سەری دا فەرق چیە کە بەر بێژەم بەس هیب حیجاتن. وتی جەڵتەیە نەخێر جەڵتە نییە مجرد ئیلتیهابەکە infection ی پێ دەڵێن لە ناو مێشکە. هین زانن چەند فەرقێ هە ناوبەینا ئلتیهابەکی و شنیکا جەڵتێ یعنی وەرە تا تشخیص کرد ئەوی جەڵتە هاتی دی چلێکی پشت و ئەو خۆ التهابە هەی اوکی که مالا اشعه بدینە پاشە معوده اشعه سە مدلانە کە مەخڕێکە تاسویرە مۆبایلە نگە بۆم بێژە تا چ ڕێکی دی هەنە بۆ چارەسەریە ئەوە میزی خۆمە. ئەم داهێنانە چییە؟ ئەو داهێنانە داهێنانێکی نوێیە باشترین چارەسەرە سێ سەعات جێ بداتە قورئانی ئەوە میزی خۆمە با هەموو جیهان بزانی کوردستان داهێنانێکی نوێیە. باشە. میز تو بێ میزە چات فرشیا خەکی سەیدا تو مەمکی دەیە ئۆنژی بتڵا ئەم پڕبعا فەرقی هەیە چونکە هەرێکی سعرێکەوە هەیە و هەرێکی بۆ عەمرێکی هەیە ئەگەر ناساغی پشتا خەستێ بشینە بتڵێکی سێلانە دە بەتڵێکی میزە بۆ دانن شینە ئیدرار دەرکەوە دا دشنی میزیکەنەت لای شیویدا کەی گەرە میز بۆ چارەسەری بەس ئۆگە ناکو تو خۆشی سەر تەلەڤزیۆنێ. دای فەرموو. ئەوە میزی خۆم و ئەوەی باشترین چارەسەرە وەڵاهی بۆ تۆ نەخۆشی؟ بەڵێ کۆخەم لێ هات مێرە نەخۆشم کۆخەم ئەدەمێ کۆخەم چاک بی وەڵاهی هاتیمە کۆخەم لێ. ئەی بۆ هێناوتە لێرە ئیخۆیتەوە بۆی بۆ هەموو خەڵکەک شارەزا بن میز دەرمانی کۆخەیە؟ بەڵێ دەرمانی هەموو نەخۆشیەکە و لە پێش ساوین گۆشت دەیخۆمەوە بسم الله بسم الله. دەست خۆش فعلا تو مامۆستایەکی ئاینی. Bismillahiyê ser mîzê ya tu vedixwî. Cemaet eve bes bûye nimûnek sekene da bi wan kesan evet müteşeddid dînî û xeletê dînî digehin wekî Mala Elî Kelekî tê digehin ku wekî ew dişte xwe mala ez xwe nabêjime mala. Mewzuê tê bigehin ku ez ne tavêjime dînî. Çika zanim di gelek min kene Ebû Leheb vê helqê de bes pa ez ne dijî dînî me belê pa eve ne dîne. Pêxemberî we negotiye hene. Negotiye mîzê ve xweşnî ku bismillahiyê bike. Çanî bira başê? Ezîzî. Zava çi tiştê vexwarine heye? Hemû tişt mane. Ben zab çek maydam têk çû. Mîzî mala Elî de hebit? Vallahi Avrupa da xonîk ma mala me ta êsta mîzî nekiriye. Dewanê sibeynê. Mîzê kevin he? Mîzî kevin na wala nîk ma. Sibeynê nû yê. Da de xwe heta sibehî belkî mîzayî be. Tamam çave çave tamam çıkam spas. Alo. Guta bu mezadî gel xwe bînin. Na bom betlekî mîzê bîne hecme aile ve 2 litre. Hişyar bi marke bit mala Elî kelek nebit ez nava xwe ha. Okey tamam çukum şey geriya min nexweşe. Ya Allah ke bay. Eh cemaat. Mala Elî nike te ekî te hinde kesê tenê tu bixwe ke nimûne bu karê xwe mane kî ne kese. چاکانیش هەموو عیلاجیان کردی ابن تەیمیە ابن قەیم الجوزی ئەو پیاوە نازان ابن سینا ئەو پیاوانە عیلاجی باشە با قسەکانی تەواو کە. نکە ابن سینا و ابن قەیم الجوزیە بتن هەمی هندە کارت هێلێنە پشت خو حتا نوکە علمیەن دیفان تشتا چن و ماڵە عەلی کەلەک چ بوو مەهێلایە. مزگینی بۆ هەمی ملەتێ کورد مزگینی بۆ هەمی نەساخا میزا مەڵا عەلی کەلەک دەرمانە بۆ هەمی ئێشا ئیدز پەنجەشێر شەلەل تاپ هەر ئێشەکا تە هەبیت بتنێ میزا مەڵا عەلی ڤەخۆ. ئەرێ تو مایە سەر گوهێ دەی بابت خو خەمێ نەخو بتڵێکێ میزێ و دێ خازگینێ هێنە رێزێ میزا مەڵا عەلی کەلەک نوکەل بازاری بشێوازە کت و کۆم. میزا مەڵا عەلی کەلەک دێ پێ ساخ بی گەلەک ئاخ فەلەک. تێبگەهن من نەکەن ئەبو لەهەب پشتی ڤێ حەڵقێ من بەحسی ڤی کەسیە کو تیجارەتی بدینی دکەتن و ڕوسە سفکاتی بخەلکی دکەتن حتو بێشتن میزاوان ڤە خون چارەسەریە. بەس نکە ئەکید مەڵا عەلی هەندە مۆلەت و ئیجازەش هەندە جهت بار پێکری هەر مەسەلەن وەزارەتە تەندروستی چیا عێراقێ بێت چیا کوردستانێ بتن هەر جهێکێ بتن عەردێکی ئیجازەتە دەیە کو ڤی کاری بکەتن ئەو ژی بنێ پێ خوامە نایەتن بێشت واللە ئەس عالەمێ چارەسەر کەم. هەستا حکومەتی عێراق شەهادەی بڕوانامەی طبی نەمەم لە قانونی حکومەتی عێراق ئەو شەهادەکە گە بڕای پێ ناکەن با بێن لێ بکۆڵن ئەگەر تەزویری تێدا بوو ئێمە تەحەمولی مەسئولیەت دەکەم بەڵێ ئەمن ئێستا بە قانونی حکومەتی عێراق نەی کوردستان چونکە حکومەتی کوردستان پزیشکی ئاینی شمولیە. هەرچەندە نزانم چا ئێک بێگ و هەر کتێبێکی ژی بخینێت و چ بارنامە دەرس خوێ بینێتن ببتە پزیشک و ببتە دکتۆر ئانکو دکتۆرێکی ئاینی وەکی تو ژێ دبێژی بەس ئەکید تاش چنیکا تاش خۆ شەهادەک نەینە ستۆدیۆ و چ ڕاستی بوو نەبن و چ تشتێ تەبێ تو ژێ دبێژی سەر نەنویسای بن ما معقولە ئەو شەهادەی لە بەردەستی منە نووسرا النقابە العامە لعمال الخدمات الاجتماعیە هیچ پەیوەندێکی بە وەزارەتی تەندروستیەوە نییە. هیچ یەکێک لەوانە نەنووسراوە وەزارەتی تەندروستی ئەو قسەی من نییە، ئەوەی کەم بەخوای برام برام بەخوای وەزارەت سەحێ بخوێنەوە با کامیرەکە بێتە پێش بەخوای مامۆستا گیان هیچ شتێک هەیە بۆ بڵێتن وەزارەتی تەندروستی قوربان تەماشاکەی مامۆستا گیان. وەزیری سیحەش بێتە ئێرە و هەر وەزارەتی سیحەیە بە مەزهەبی خۆی ئەکا. تو بش خو مەلیل کە یان دە عاتیفە خەلکی گەر خۆیگەم قورعان وەزارەت سەحە بەری خو بدەنێ بەس ڕاستیە بێژم. یه بشتا ده ننویسه ما دی بو چای گی ما بوتا ریکورد کرد هکر کامره تا درست ندرکوتن ما بوتا تصویری وی برنامه اینو اوه نیشا جماعت دای کاک علی اوه چه کریه اکتیا کرکارن پارێزگاها نەینەوە یعنی سەر یا یەکێ سەر پارێزگاها نەینەوە ئەڤان کو میسلە یا دوێژی یەکێتیا کرێکارە ژیان ئەبە چ علاقە بکە کارێ تو دکەی بە نینە بەتاتەن و بارنامەژ دزانین 5000 میسل دەرکەون پێدوێت کۆتل کی بەی ملەتێ شوی باژێری وەرگری ما چه بت از اجازه که هەولێری وەرگرم بمە دوکێ کار کەم نه چه نابتن چکو تا دکان و تشت لوێرێ وەکرینە ئەو یاکی یا دوی جشن بە هەندە داهێنەکە دیژی تەوە هەیمانە مەسەلەن. بەنزین یەکەم چارەسەرە بۆ ئەو کەسانەی کە لە سەیارە ئەڕشێنەوە ڕێگای دوور بە حەستەم پێداکەن بخۆن ڕۆژی حەفت قەندی بۆ ماوەی 21 قەند یەک جار ناڕشێنەوە ئەوەش داهێنانێکی نوێ بۆ ئەو خەڵکە لە مێژە باسم کرد 22 ساڵ پێش ئێستایە بەڵام ئێستا لۆتم ڕۆن کردەوە. بەنزینێ بەخۆ ئەوە ئەوە مای. Ke me qeyrana panzîn em keyne sayerot xoş nîka were panzînê vexo. Ku bes bijîje min tu xwe dike eş rast rast. Çê te vî şöyle panzînê dike te vêt me ve sarifînî. بەس برایەکەم ئیشی گاز و بەنزین دەکا بەڕاستی ئەمن ئیشی گاز و بەنزین دەکەم ئەوەیش هەیە. هەی لا تو چی من زانی هەی لا کەسێکی هەی مستەفید حتی تو بەرێ مە بدە پەنزینێ. وا بۆ ئۆکی دە پەنزینێ جی بەخوین هەکەر عیلاج بتن بەس پا پەنزین چ ئێشە مرۆڤی چێ ناکاتن مەسە ئێشەکە خەتار بە تشتێکی. یەکێک لە هۆکارەکانی شێرپەنجە کە ئێمە ئەوە لە زانست سەلمێندراوە بەنزینە بە تایبەتی ئەو کەسانێک کە لە نزیکەوە لە نزیک بەنزین کار دەکەن ئەو ئەو بابەتێک کە بەڕێزیان باسی دەکاتن ئەو جۆرە نەخۆشیە ناسراوە لە زانستی پزیشکی پێی دەڵێن motion sickness. چه سرطانه چت کرد کاما گو چت کرد مالا تم بزداندی کرد گل مالا علی کلک تاغوی تو زانی مالا علی کلک چیه؟ ئیدز چیە دەفی سەرەتان چیە ئاڤەخارنە بە چاوێ من. هیچ کەسێک ناتوانێت سەرەتان چاکاتەوە لەگە ئایدز نەخۆشیەکی زۆر قورسە. بەڵام هاتوونەتە لای بەڕێز تو توانیوتە تۆ چارەسەریان بۆ بدۆزیتەوە. هیچ شک نییە. ئەبەت هیچ شک نییە هیچ شک نییە کورا مەڵا عەلی کەرەکە سەرەتان چیە ئیدز چیە بەس بژەم تو چۆ عیلاجانات کە ئەکید بەلاشەمانە ئان تو تشێکت فروشیە. ئەوە عیلاجی سەرەتانی ئەوە با لۆگۆیەکە دیار نەبی ئەو برایم گۆ دۆزیتیەوە. بە 24 هەزاری چا دەبی نەخۆش دونێ کاک محەمەد های تەلام دەرێ 40 دەفتەرم سەر بکەی لە ئەڵمانیا بەو عیلاجەی چا بوو هیچ شتێک هەیە کە بڵێم تۆ ئەوە موبایلە بلا لۆگۆی دیار نەبێت ماڵە تو دوێلێکی هەدا لۆگۆ دیار نەبێت دوێلێ ناکە لۆگۆشنی وسا دیار بتن ئەوە نقطەی نوکە مشکلە ماڵە عەلی ژی نوکە تو بەس تو بێژی برا ئەوە وەنینە درعایکە ئانکۆ قەڵغانێکە بە خودانای دە کەس گەل ناخبت نا مناقەشە ئەکەم چونکە پێغەمبەرت دەفەرمی خەتی سوورە پێغەمبەر دەفەرمی شوێ هەموو دەردێکە. مامۆستا گیان. ئەها ئەمە مشکلە وێ بەس بێژ ئەحم کاکە ڕاستە بە ئەمە پێغەمبەرە خەتی سوورە کڕۆ پێغەمبەر خەتی سوورە تو خەتی سوور نینی ئەمە بەحسی کارێتە دکەین تو وەختە تو بناوێ پێغەمبەری و بناوێ ئاینیە ئاینی تافی ئەمە بەحسی پێغەمبەرینە و داهێنانت پێغەمبەری و معجزەت پێغەمبەری ئەم بەحسی تە دکەین تو هێندە خەلەتی و تجارەتێکی دکەی پێغەمبەری وە نەگوتیە وە بە ناخفنا منە زانایەت ئاینیە ئەنکو زانایەکی مفتیە هەرێمێ ئەخۆ ئەخ ئاخفنێت بێژیت. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم نەیوتوە من طبیبی دینیمە، بۆ ئەبو حەنیفە ئەوەی نەکردوە ڕەزای خوای لێ بێ، بۆ ئیمامی مالک نەیکردوە، بۆ ئیمامی ئەحمەد نەیکردوە، بۆ شافیعی ئەو زانا گەورە نەیکردوە، بۆ زانایانی مجتهیدی ئوممە ئەو کارەیان نەکردوە ئەگەر ڕاست بوایە، بەڵام گومان لەوەدا نیە ئەوە مەسەلەکە لە غەیری تیجارەت کردن بەو دینە نەبی هیچ مەبەستێکی تر لە پشتەوە نیە. شافعی و ئیمام ئەحمەد بە مەڵا عەلی کەلەکە خودێ معجزەیەکی لە دەستێ مەڵا عەلی کەلەکی دا و خەڵاس ئەزانم ئەف معجزەت هەنێ بەس دەستێ پێغەمبەر یەسوعی دەڵۆن کو مەسیح بوو مەسح الیەد هەبوو ماف معجزە هاتە دەف مەڵا عەلی کەلەکی چەوە ئەزانم یا ربی دارێ مازنی بەس با مەڵا عەلی کەلەک نە بەس پێغەمبەر بخۆ کریە دەرە بەلکو ئالا و قورعان ژی کریە دەرە. بە کوردستان دەمێ پەرچەمی کوردستان لە هەموو جیهان بڵند بی کە ئێمە ببینە زانستی کوردستان بەرەو هەموو جیهان ببەین داهات بکەین بۆ هەموو کوردستان. باشە ئەبە ئەکرێ ئێمە بە ئەوەش پەرچەمی کوردستان. ئارامتر مناقەشە بکەین. دەوڵەتێکی کوردی دروست کەین لە هەر چار پارچەی کوردستان ئینشەڵا. ئینشاڵڵا دەبینە دەوڵەت بە ئیزنی خوای گەورە. قیامەتیان لەدەست نەچی ببینە دەوڵەت نەوەی سلاحەدین ئەیوبی و قازی محەمەد و شێخ مەحمود و مەلا مستەفا و چاوی هەر هەموویان ماچ دەکەم وصلی اللە علی سیدنا وعلی حبیبنا محمد. هەموو کاتێک گوێ لە قورئان بگرین. بەرنامەی خوای قورئان شیفایە چارەسەری هەموو نەخۆش سەرەتان و ئیدز و. یاش ببە نامەگی هەشت ئەگە تەدوێتن هەندێکە سەردا ببەی ئاب ناوی حسا نەتەوی گەل باغ ئاب ناوی حسا ئاینی گەل باغ و تشتە ببێژێ بخوازە ئەبەد بێ منەت بە مەڵا عەلی قورئان شیفایە بەس نە ئەو شیفا تو ژێت بێژی ئەف شیفا ئەف مامۆستا ژێت بێژی. قورئان کە شیفایە بۆ شیفا نییە بۆ نەخۆشیەکی جەستەیی بۆ نەخۆشیەکی کەسێک هێزی تەواو نییە پێویستی بە نەشتەرگەری هەیە قورئان شیفایە بۆ نەخۆشی نیفاق بۆ نەخۆشی کوفر بۆ نەخۆشی تووڕەبوون بۆ نەخۆشی نەزانین بۆ نەخۆشی شرک ئەو نەخۆشیانە قورئان ناوی لێ ناوە مەڕەض کە مەڕەضی نیفاق و شیرک و تا دوایی ئەوانەی کە باسم کرد. قورئانی پیرۆز شیفایە بۆ ئەوەی کە ئیمان لە دڵی خەڵک دروست دەکا، نەزانی لە دڵی خەڵک لادەبا. بەس نەکە داش بابەتی خود دیر نەکەوی ئەرە مەڵا عەلی تو درست تە تەشخیصا سەرەتانێ کریە و تە چارەسەریەوێ کریە ئەنجا ئەوژی وەکی ئیدزێ هەموو عەستەم وانە سەرەتان نەبوو. تەنها یەک فەحس هەیە لە دنیایا بتوانی 100% بە نەخۆشەکە بڵێی سەرەتانەکەت ماوە لە جسمتا یان نەماوە فەحسێک هەیە پێڵێن PET scan positron emission tomography scan تەنانەت لە ئێرانیش نییە لە عێراقا مەوجود نییە لە وڵاتانی ترا هەیە بەس کولفەی ئەم فەحسە 1800 دلارە. ئەبێ ئەو فەحسەت بۆ بکە پێت ئەڵێ لە هەر شوێنێکی جیسمیە ئەم نەخۆ ئەم نەخۆشیە ما بێ پێت ئەڵێ ئەویش مەوادی مشعی پێویستە ئایا مامۆستا چەند لەم نەخۆشانەیەم کە ئەڵێ چارەسەر بۆ 100% PET scan ی بۆ کردو. دکتۆر مشکلە تە تو زی تشتاش بیر کەی مانوکە برادرە نەدەرکەت. سێ ئایدز و دوو سەرەتان سێ ئایدز و دوو سەرەتان سێ ئایدز و دوو سەرەتان. وەرە بابو ماڵە عەیدێ سێ ئایدز و دو سەرەتان تو کی بی نوکە okay دە سەرەتانە ژی دەرکەوی دەرکەت چارەسەری دە سەرەتانە ژی ناکەت چونکە تەشخیص وان دەفمەنی نە بژە ماڵە عەلی تە چا تەشخیص کردیە گەلی هەڤاڵا خەلەکە گەلەک درێژ بوو تقریبا نزیکی ساعتێک و 20 دقیقە بوو بەلێ ژبەر گەلەکە کو ئێک جار هین بەرە خو بدەنە مکریە دو بەش ڤێ ئەم گەشتە دمایکا بەشەیەکە سبۆهی ئینشالله ئاندوز بۆ دە بەشە دوێ ئین مەخۆر وش بیر نەکە page مە سەر فەیسبوکی like بکەن و کەناڵ مە سەر یوتیوبی subscribe بکەن داکو ڤیدیۆت مە یەکێ پێ بگەهنەوە و پتر پاڵپشتیا خو بۆ بەرنامەی دیار بکەن. ئەم وین حتا خەلەکە کادی بمینن بخێر.